السلام عليڪم محمد سيدي مٺو ارباب والا موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي جن جون دليون وسيع ويڪريون آهن بلڪه آئيني وانگر اجريون کير جهڙيون صاف شفاف آهن واهه ڪنهن خوب چيو آهي، جن جون دليون وسيع ويڪريون آهن، بلڪه آئيني وانگر اجريون کير جهڙيون صاف شفاف آهن. مٺ محبت ساز سلوڪ جو ڪو موثر ترياق تيار ڪري ڏيندا آهن. مٺ محبت ساز سلوڪ جو ڪو موثر ترياق ڪري ڏيندا آهن، جن تي نه ڪو داغ نه ڪو ڌٻو، انهن جا قلب ڪشادا آهن. واهه ڪنهن خوب چيو آهي، جن جون دليون وسيع ويڪريون آهن، بلڪه آئيني وانگر اجريون کير جهڙيون صاف شفاف آهن. هڪ نئين منزل جي راهه تي قدم قدم رکي ٻڌل ۽ ڄاتل شيء جو هڪ نئين منزل جي راهه تي قدم رکي ٻڌل ۽ ڄاتل شيء جو هڪ نرالي انداز ۾ نروار ڪري رهيا آهن. واهه ڪنهن خوب چيو آهي جن جون دليون وسيع ويڪريون آهن، بلڪه آئيني وانگر اجريون کير جهڙيون صاف و شفاف آهن. نمونو اهڙو رکيل آهي ڄڻ اهي واقعا نمونو اهڙو رکيل آهي ڄڻ اهي واقعا اڳ ۾ ئي ماڻهن کي معلوم آهن. واهه ڪنهن خوب چيو آهي، جن جون دليون وسيع ويڪريون آهن، بلڪه آئيني وانگر اجريون کير جهڙيون صاف شفاف آهن. ان رنگ ڪلر ۾ ڪنهن ڳالهه جو بيان ڪرڻ ۽ علم ان رنگ ڪلر ۾ ڪنهن ڳالهه جو بيان ڪرڻ ۽ علم، بلاغت يا فصاحت جا وڏا راز سمايل آهن. واهه ڪنهن خوب چيو آهي، جن جون دليون وسيع ويڪريون آهن، بلڪه آئيني وانگر اجريون کير جهڙيون صاف شفاف آهن. اهي صبح ۽ سانجهيء جي نظارن ۽ اهي صبح ۽ سانجهيء جي نظارن ۽ تازين هوائن جا مزا ماڻيندا رهندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي، جن جون دليون وسيع ويڪريون آهن، بلڪه آئيني وانگر اجريون کير جهڙيون صاف شفاف آهن.